ҳавопаймои мусофирбари Ан-148 аз ширкати Саратовские авиалинии рӯзи якшанбе дар наздикии Москав суқут кард. ҳавопаймо баъди 7 дақиқаи парвоз аз фурудгоҳи Домодедово аз радарҳо нопадид шуд. ба шаҳри Орски вилояти Оренбург ҳаракат дошт. 65 мусофир ва 6 халабон ҳалок шуданд. ба навиштаи вебсайти Flightradar.com пеш аз қатъи иртиботи халабонҳо бо маркази парвоз, ҳавопаймо бо суръати баланд ба самти پایان آمده است. ماموران نجات لاشه‌های هواپیما را در نزدیکی روستای استپانوفسکویه در ناحیه رمنسکی پیدا کردند. درباره سبب‌های فلاکت خبری نیست. وزارت نقلیات روسیه فرضیه‌های گوناگون از مشکلات فنی تا به هوای نامساعد را بررسی می‌کند. یکی از منبع‌های خبرگزاری اینترفاکس گفته است ممکن است هواپیما به چرخبال پشت روسیه برخورده باشد. اما این خبر را کاملا رد کردند. وزارت حالتهای فوق‌العاده روسیه برای خویشاوندان قربانیان تلفن مخصوصی گرفتن اطلاع باز کرد. در شهر اورسک خویشاوندان قربانیان با امید گرفتن خبر در فرودگاه جمع آمدند.